بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں ڈاکٹر ایوب تے تساں ݙیہدے پئے باخبر پاکستان۔ میں اس ٹائم بلوڑ دے نال میرے والے بھاݨ دے جیڑھا ہک رستہ روڈ ویندا ہے بھاݨیاں والا دا، اس اݙے دے اتے موجود ہاں۔ اے سامݨے تساں بورڈ ݙیہدے پئے وے، اے لڳا کھڑوتے۔ تے تقریباً اس ٹائم میݙے نال عطاء اللہ صاحب موجود ہن، جیڑھا کہ جنہاں دے ناں اللہ ݙیوایا ہے، لیکن عطاء اللہ دے اتے مشہور ہن۔ میݙے نال رحمت خان پہاڑپور والے فوٹوگرافر صاحب موجود ہن، تے انہاں دے ہک دوست ہن محمد عتیق صاحب موجود ہن۔ تے اساں عطاء اللہ کوں ملے ہیں۔ عطاء اللہ دا تساں جھنڈا ݙیہدے پئے وے، اے جھنڈا مریندن، اڄ کل اتھاں ہی کھڑوتن، اسی اݙے دے اتے مسجد دا چندہ اکٹھے کریندن۔ تے اے اساں کوں مل ڳئے ہن، تے اساں انہاں دے نال حال وال کریندے پئے ہیں۔ تے اساں انہاں کوں اے آکھسوں کہ تھوڑی دیر اساکوں تساں گیت وی سݨیسو آخر دے اتے، لیکن پہلے تھوڑی دیر انٹرویو کریسوں ایندا۔ تے توں عطاء اللہ ݙس، اے توں اتھاں اے کݙݨ کول آئیں تے اتھاں توں کیڑھا کم کریندیں اڄ کل؟ جی، میکوں استاد دے پاس خواہش آ جی۔ ہاں۔ بھئی تیں جھنڈے تے ونڄݨا۔ میں آکھیا جی آساں میں۔ ٹھیک ہے۔ ویلا جو ہاں۔ جی ہاں۔ وت آ ڳیا ڄلے تے پنجویں ݙیہاڑ ہے۔ بھئی نال نال محفل ہی ماری راہنے تے جھنڈے تے اکاری شکاری کریندے۔ اچھا، توں اتھاں جیڑھے جھنڈے تے آنا، کس ٹائم آنا، کس ٹائم واپس گھر وینا؟ میں تقریباً 4 وڄ کے 50 منٹ تے گھر روانہ تھینا۔ آندا کیڑھے ویلے؟ آندا تقریباً سویلے آں، 7 دے آس پاس۔ 7 دے آس پاس۔ جی ہاں۔ تے اے تیکوں کیویں اتھاں خیال ہے، توں کیویں، تے پہلے تے توں ہک مطلب اپݨے گھر دا کاروبار کرینا ویں، اپݨے مال مویشی جیڑھے تیݙے ہن، انہاں دا کم کرینا ویں، ہݨ توں اتھاں جی، او تیݙے ہݨ مال مویشی کیندے ڳئے؟ او بھرا چریندا ہے۔ اچھا۔ جی ہاں۔ تے اتھاں جیڑھی ݙیہاڑ بݨدی ہے تو او کتنے تقریباً تیݙی ݙیہاڑ بݨ ویندی ہے؟ او 250، 300 تھی پوندا ہے۔ اچھا۔ رحمت بھائی، تساں اے ݙیکھو، اے عطاء اللہ صاحب ہن، تساں انہاں کوں کیا آکھسو؟ عطاء اللہ خان کوں؟ جی، جی ہاں۔ عطاء اللہ خان دا میں کلام سݨنا چاہندے ہیں سر جی۔ اچھا، ہک کلام۔ جی، جی، کلام، ہک ݙوہڑے۔ ہک ݙوہڑا سݨا عطاء اللہ خان۔ کوئی مسئلہ نہیں۔ جی ہاں۔ وے رحم تاں کر میݙی حالت تے، سوہݨیاں دا ہاں سردار۔ وے تیݙے رُس ٻاہوݨ دی چن ماہی، آواز کوں اچی چودھارے۔ وے تیݙی دید دیاں بکھیاں اکھیاں کوں جڳ ݙسدے مدھو اندھارے۔ قریشی دا میں من واسطہ رب دا، نہ کر اتنا لاچارے۔ کوئی رکشے دا ٹائر ہووے، کوئی رکشے دا ٹائر ہووے، ایہو دعا منگداں وے شالا سڄݨاں دی خیر ہووے۔ کوئی ٻیا ہک ماہیا سݨا چا۔ سݨا ݙے۔ وے توں ٻول بھاویں نہ ٻول جان اللہ واسطے سمجھائی ونڄ۔ وے کیڑھی غلطی تساں چھوڑ ݙتے، کر خوف نہ صاف ݙسائی ونڄ۔ وے سٹ جھولی ٹرساں تیݙے شہر وچوں، ذرا پرز کے منہ ݙکھائی ونڄ۔ پھٹ جگر ڳئی قریشی بے کس دا، خون دی مہندی وے لائی ونڄ۔ سارے ݙوہڑے سݨ۔ وچ دستور زمانے دے ہوندے ماواں نوں پتر پیارے۔ ماواں تاں تھی خوش ویندین جݙاں ٻچڑے چڑھدن کھارے۔ انہاں وی ماواں توں میں صدقے جاواں، جیندے ویندن نور اکھیاں دے مارے۔ مر او ماء پیو شہزاد ویندن وو، ترٹ ویندن جیندے سہارے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ٻہوں مہربانی عطاء اللہ خان۔ تے ناظرین، تساں باخبر پاکستان یوٹیوب چینل کوں سبسکرائب کرو تے لائک we کرو۔ تے ہاں، تساں سݨاؤ ہک گانا۔ تیݙیاں نشانیاں سانبھ سانبھ رکھیاں۔ ریتی نال کھیݙ کلیاں تے گلاں دے ملے وی کریسوں۔ پنچھے تے منجھے تے ٻلھا، سوئے جیہاں کٹورے وچ ݙدھ وی پلیسوں۔ ساریاں بلاݨیاں نال لڑ رولا وی پیسوں۔ کلھے ٻہہ فوٹو وی چھکیسوں۔ شاکر استاد دیاں لڑیاں لڑسوں۔ مٹی دیاں ݙولیاں چ دیگاں وی پکیسوں۔ ٻہوں خوب، ٻہوں خوب۔ مہربانی۔